دنیا پر روایت سے وہ جنید خٹک فاروق اسماعیل نمل والا دیکھو شکریہ زیادہ کم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم زو ایکس تحصیل ناظم جہانگیر یوسف نظام پور امید اللہ خٹک خبر کن الحمدللہ کرونا وائرس نا میں نجات حاصل کو اور دا دی علماء کرام و دی عوام و دی دعاگان و سرا شکم علماء کرام و خلق و قرآن خانے کری دی صفو ما تیار دی آقا دی تزشن دی پیران بالان شکم دوا مالتون دی ملگی و راپور محلت دی ماستر ما شتیل شد و ادریس آگے حکم دے کے دوڑا جمعتوں کی قرآن خانے کری سترم کری موشمان کری پر دوڑا جمعتوں کی یقین آباد جامع سے احمد آباد نظام پور کی کہی کی جہانگیری کی اکوڑی کی سوری آخروں کی پبو کی ازاخیر پایان کے پخور کے کوہاٹ کے لاچے کے کوئٹہ بلوچستان چمالن کے امام الگر اٹھے کا داران کراچے کے لاہور بھی چکم دی امام الگر دے ٹول دی قرآن خانے اور اہتمام کرو نزد یا غیر ٹول شکریہ ادا کم شکم موشمان و زنانا و دواغانی ما تکری مشران و بلاغان و دیاغون شکریہ ادا کم ورسرا ورسرا دی سوشل میڈیا چکم مرگری زکا چی میر کلان والا علاقہ قرآن نظام پور دا سی نور مرگرو چکم پا سوشل میڈیا باندی پشتونا بیتری کما نهیر بینو اگو خپکی دینا زکا چودو نامی نشن مات یاداش نشتا ایدی سرا سرا چکم ڈاکٹران و ٹیم اتنان ایمو دی نظام پور میر کلان سنا تعلق داری عبد السلام طاہر طاہر دی سرتو حاجی خان خان گور دوا اساق ڈاکٹر اساق جو کم مر گئی چون پورا ٹیم جو دی ڈاکٹران ہو دیا او ٹول شکریہ ادا کم او دی ہا او مر گرو جو کم ما تو یاد اس کنے تھا ایم پی اے ادریس ایم پی اے شو ایم پی اے سے ہم پا ہسپتال تا لگا او ہیل بھائی شو حاجی زائد شو یہ سارا ایک گاڑو مرگریم راغری ایک گاڑو سیکرٹری صاحب مانو بیان میشو صاحب بادر صاحب بادر باروز باروز خان زرداد خان شیر اکبر جی دیکھتر کور کے پماشمان بنے قرآن خانے اہتمام کرو نو دیر مرگر مانا نمون یری شیچار قرآن خانے اہتمام جانمست خاص کر کے جانس بھائی میرا خبر دیکھو شکریہ زیادہ کم اور دا اللہ تعالیٰ ماتا نوی زندگی را کا پسشی چی دا کم و یاران و دوستان و دعاگانی اور خاص کر کے دی قرآن قرآن خانے رو احتمام کرد اکبر و بچے کو نکبول خوش چی دا عوام کم نامی تا ما واقعستی دی طول و زینو کی دی قرآن خانے احتمام شوادا نوزد یا طول مرگرو یارانو دوستانو چې چا نامه دې مانه یلیږي د یو ټولو شکریہ ادا کوم چې دومره زه هیڅ شی نه یم خو د ما لپاره په دغه لږ وخت کې خلکو اقدام دی قرآن خانې او اهتمام وکړو د دعاګانې وکړې په سوشل میډیا باندې دې ټولو شکریہ ادا کوم که څوک دې مانه پاتې وي ډېر به پاتې وي ځکه چې ما ته یاداش کې نشته زه د هغو ټولو چې کومو ملګرو هم د ما لپاره دعا کړې ٹیلیفون کرا دا پیٹرول نمونہ ہو زن شما سچ پرانی ٹیلیفون کرا دین ٹیلیفون کرا یا اسپتال تر اخلی یا وہ ٹول شکریہ دا پم شر اکبر علی صاحب ہم راغرا واجی بولے اولی اکبر ہم راغرا ایمو چھکل جمعہ مولوی صاحب تام راغرا نو دے ٹول شکریہ دا پم والسلام